Pour ce qui concerne cette foire, moi je trouve que c'est quelque chose vraiment d'excellent par rapport à notre culture. Ça permet à ces artisans et à ces gens de montrer leurs produits. Parce que ils s'intéressent aux produits, comment c'est fabriqué, c'est une bonne chose et ça permet de partager différentes cultures. 54 les variétés ڨ لاڨ mais كل تقبايليت se multiplient المذ 200 ايوا كل la région كي تقار la qualité وزمور. C'est une très bonne initiative qui ça nous a permis de voir exactement la production surtout beaucoup plus César, زيت وزمور et tout, إڨلان dans toute la région. Et c'est une très bonne initiative, on encourage tout le monde, إن شاء الله. ان شاء الله الحاجه اللي يكمل. كي غادي شوين يخدم ذاك مثلا كاع اشني نعطيكم صحه سمكتين ريحه تمورت ريحه جديد وتنسوارها ادنيني les jeunes ذاني ويديك لنا كذا ان شاء الله النعمه كي كرسنا كذا اديرنا ربي كثر واش ان شاء الله هكا وفي خاطر الملائكه كي قلنا كي قال فاسني وان شاء الله ربي جا ما غيش. 10 les produits نزيوتايا ثم ثا نسكسين ديك الغوابي نسعى دانك تمرتنا ذو ماشي كوني تيخدمن نسعى زيت وجبوج زيت نتيدكت الجوز اللوز كاوكاو بلوض زومبا le premier تيخدم داني تاخسايت. اقلا نويد تازارت نويد اللوز نويد سكسون تمضين نويد امطور نويد الزيت هذا ما كان. اما تي والله article تيس 15 تيس 18 انا عميه قبقايت دايق قبقايت شحال بردان دايق. نكون c'est de la coopérative نخدم bon les gâteaux à base de figue sèche نتازار تاكويث نسعى شوكولا نسعى des modèles نسعى داغ la confiture نتبخسيسين sans conservateur sans colorant naturel نكوني نبغى غاد نسفين الكوينس bon داغني نكوني تما نخدم باش كني انا غاد نسوفغ les produits دي جديدين غاد نسوفغ les produits تي جديدين la confiture نسعى deux variétés نسعى بركان نسعى تعمريوت نخدم يس les gâteaux نسيس القهوه نخدم يس كلش نبغى نخدم une bonne publicité même العباد دغدغار نغورسنت لانت داغني لانت des foires تيلين تكونون على المرايس سنت نسالم اغدغار مغلي foire هاد الناس هاو ن présenter غيني نسعى ما la confiture ما les gâteaux ما ذا متزار ما كلش نسعى خير les choses نبغى راه نتيسينا. نكوني ال forum socialiste نظل في la dernière fois avec un meeting زات la ولايه اني ذي دننا on demande un plan d'urgence la ولايه نفكايت. Le plan d'urgence كي la ولايه نفكايت يصلح ذيغن يفلحنا كي ايطاليا ما كاسا كي ذاك يوقفوا قوم كاني ضيقن avec des produits variés premier choix mais مساكيت ثلث وثدانتور ذاك تزرم دا شو les moyens يسعى. Alors نكوني au forum socialiste نطلب le plan d'urgence الى ولايه نفكايت عطاس مسالي كلان داخل ايوا كنا تسوغ لا ولايه نفكايت اد الحق لولايه ناظن ودرا طرابيشي طوحنا ال retard الساعه. زيد نسعى زيد وليت نوزا السنين نكوني ذاكي جميع انزايا اسكواسا كي تنوكي تروح حاجه اللي تنزايا ثوثنار ولاش الا قعدت تخدم هكا ولا راح تياغن غنفرح. سخوص c'est un peu mal organisé. C'est pas assez spacieux. ولاش لي ça, c'est des foires pareilles. Normalement, c'est une production de terroir, c'est-à-dire الحاجة ديال جوز نغيتو. Normalement, il y aurait un grand اسمها سنفكا زلام قران. C'est-à-dire ماشي dans une cour pareille مشطوحة c'est tout assis là كويس. Normalement, les élus نعمه ربيع. La prochaine fois, parce que c'est pas la première fois qu'ils l'ont organisé, mais est-ce que la foire ils vont encourager فلاحين dans la région. كي هذا فلاح هذا صدغا قبو ساعة ثمور داكي كيترزين j'ai 3 هكتار 500 ساعة واحد 400 500 زمرين اسكو ساكي غازمور ينجح la récolte تنجح الحمد لله. نسعى شوية المشاكل électricité ونسعى ورادينا par exemple les égouts حاشاكم. تماشين تاع خدمت كوني artisanal، خدمت شوف الصناع تماشين تستوح نشوفوا الزيوت اما خير نويغ تاوينا كاع على برا انا غويا نكسنوز كي ال marché c'est des extraits، نتكسد شي طوح من نتكسد الحاجة اللي عادي مليح مليح تورا ال client نسوي ليه نسفهميه داك المعنى l'extrait، داك المعنى الزيت هاي كان يكسنوز كايا ونوفا الاقبال مقرن. نوفا دا مشكل الكواغ وكينا ثاقريين نروح للبرج قاعد يشعل les pépinières البرج ساقريين قلاوي لي ينسن. les jeunes دا شو les jeunes، les jeunes هاني les jeunes هاني عيور ربي هذا شاس نغني les jeunes نتفسد هذا ينقلان وين يديه ربي غثاني يتقلولوش. فلاح les jeunes تولد باللي تخص 100% تخص تغلق فلاح. تولد كي شي سبان الغلا شي طوح غلايث الغاشين تورا داغني ولا راسورانس راسورانس نبغى نسوري المال النقد نكوني ونفار المويا انا اذا نسوري غاني اذا يعني غادي يهضر داي ال président نداي يقراك تسوري دموع فموع la période نسكوز موركان تروح تبقى على خير ما تموتك فوناس دين ما يموتك وزقردين ما يموتك pas d'assurance ولا حد.